سر. گهرجي. سر معاف ڪجو، توهان کي ڪافي انتظار ڪرڻو پيو هوندو. انتظار؟ ڪنج، مان ته پنهنجي ساري حياتي تنهنجي انتظار ۾ گذارڻ ٿو چاهيان. هي چند گهڙيون ڇا آهن؟ شرمسار ته نه ڪيو. ائين نه چئو، ائين نه چئو، ڇو ته مان محبتن جي دنيا ۾ نفرتن جا نغارا وڄائڻ وارن مان ڪونه آهيان. ساحر، ڪٿي توهان ۽ ڪٿي مان؟ تون؟ تون ته چاهت جي ديوي آهين ڪنج، چاهت جي ديوي. ۽ مان هڪ ادنيٰ پوڄاري. تون چريو آهين ساحر، تنهنجي جنونيا محبت متان ڪنهن غلط تهه کي ڇهيندي هجي. اهو نه وسار ته آئون حسن پرست ۾ جنم وٺندڙ ان تخليق برابر آهيان، جنهن کي پني ۾ اتارڻ کان پوء ميساريو ويندو آهي، جنهن جي هن معاشري ۾ ڌڪي جيتري به عزت نه هوندي آهي. هر ڪو هن کي نفرت سان ڏسندو آهي، جنهن جو نه ماضي آهي، نه ئي حال ۽ نه ئي. بس ڪنج، بس. دنيا جي نظر ۾ ڀلي ڪجهه به سهي. ها ڪنج، دنيا جي نظر ۾ ڀلي ڪجهه به سهي، پر تون پنهنجي اندر جي اڳواڻ ته آهين. ڏس ڪنج، مان مڃان ٿو ته تنهنجي پيدائش بازار حسن ۾ ضرور ٿي آهي، پر آهين ته انسان. جنهن خدا اسان سڀن کي ٺاهيو آهي، تون به ته ان خالق ڪائنات جي تخليق آهين ڪنج. ساحر، تون مون کي ايترو ڇو چاهيندو آهين؟ ان لاء ته تون منهنجي زندگيء جو سهارو بڻجي چڪي آهين. نه ساحر، نه، پر توکي هڪ بازار حسن کان سهارو نه وٺڻ گهرجي. مون پنهنجي زندگي ۾ جيڪو به فيصلو ڪيو آهي ته اهو غلط ڪونه ڪيو آهي. ساحر، اسين جڏهن به بازار حسن واري سامائڻ جي وقت پنهنجي اندر مان ارمانن کي ڪڍي هوا ۾ اڇلائي ڇڏينديون آهيون، جيڪي بيرخ هوا ۾ سڪل پنن جيان راهن ۾ رلي ڪيترن ئي پيرن جي هيٺان ايندي ڀورا ڀورا ٿي ويندا آهن. پر هاڻي ائين ڪونه ٿيندو ڪنج. هاڻي هي سحر پنهنجي سحر سان تن پنن کي سميٽي هڪ اهڙي ته مالا ٺاهيندو، جيڪا ڪنهن جي به ڪڏهن پيرن هيٺان ڪونه ايندي. ها ڪنج، اهو منهنجو توسان وچن آهي. ساحر، منهنجو من هميشه هميشه احساس محرومي کي جنم ڏيندو رهيو، پر اڄ ان احساس محرومي کان تو بچايو آهي ساحر، تو. تون منهنجي رڳ رڳ ۾ سمائجي وئي. تنهنجو پيار منهنجي وجود کي ڪنهن وڻ ويڙهيء جيان ويڙهي ويو آهي ڪنج. ڪنج، هاڻي ته مان توکان سواء پاڻ کي اڌورو محسوس ٿو ڪريان ڪنج، اڌورو محسوس ٿو ڪريان. آهي، پوء مون کي اجازت آهي؟ ها، ها ڪنج، ٺيڪ آهي. ٺيڪ آهي. ڪنج. جي، توهان مون کي سڏ ڪيو؟ ها، ها، نه نه ڪنج، نه. سدورا، او سدورا. منهنجا بابا سائين. بابا هاڻي ڳالهه ٻڌ. جي جي بابا حڪم ڪر. مان گهڙي کن هلي اندر آرام ٿو ڪريان. جي بابا. جيڪڏهن ڪو مهمان ڪائي اچي وڃي ته ان جو خاص خيال رکجانء. حاضر بابا سائين حاضر حاضر. ٺيڪ آهي بابا. جي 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 جي. ۽ ٿوري گهر جي ڇنڊ ڦوڪ به ڪري ڇڏ. حاضر منهنجا سائين حاضر. بابا مهرباني مهرباني. هاء هاء جيڪو مان کائيندو آهيان مهمان کي به اهو ئي کارائيندس نه با. بچل سچل جو مهمان کي کارايان ته پوء مان ڇا کاوان. الله مالڪ الله مالڪ نيٺ ته سڻائي ٿيندي نيٺ ته سڻائي ٿيندي. هوا ۾ اڙتا جائي ميرا دال دوپٽا ململ ڪا ميرا لال دوپٽا ململ ڪا هو جي هو جي گهر ۾ ڪو آهي آهي ڪو گهر ۾؟ هي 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 توکي جيڪو آ سو ائين بلڊوزر جهڙو ماڻهو نظر نٿو اچي پيو. هاء الله توهان به ماڻهو آهيو. نه باقي توکي گڏهه ٿو نظر اچان ڇا؟ ٻڌ. Hello young man how are you? آهه ڀلي الائي ڇا ٿي چوي پر پر چوان اهو ٿو ته مان ڀلو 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 ٺيڪ. What is your name? ڳالهاء چنتران سان ٻي ڪا ڳالهه ڪر. نالو کڻ چنتران سان ڇا ٿي چئي؟ مان ٿي چوان ته توهان جو نالو ڇا آهي؟ سدورو سدورو سدورو. وري نه نالو. الا نالي ۾ سدورو آهين باقي آهين ته پورو نڀاڳو. ڳالهه ٻڌ اهو تو مون کي ڪيئن آزمايو؟ هاڻي مون کي رڳو اهو ٻڌاء ته توهان ڪير آهيو ۽ هتي ڪيئن آيا آهيو؟ مان رٻڙ جي زال اربيلي آهيان. رٻڙ؟ هي مان وارو يار رٻڙ؟ تون انهي جي زال آ؟ ائي صدقو وڃان مان ته کوڙ چڪر ان جي گهر آيو آهيان توکي ته ڪڏهن نه ڏٺو آ. الله ڏاڍي سڪ هئي توکي ڏسڻ جي. دراصل ڳالهه اها آهي ته رٻڙ ويچارو بيمار ٿي پيو. مون کي چئي ته وڃ منهنجي جگري يار سدوري ڏي، چيس ته منهنجي ڊيوٽي به ٻه ڏينهن ڪري، تان ڪنداس نه ڊيوٽي. بيمار ٿي پيو آ ڇا؟ اڙي شڪر آ مالڪ جو. ڀائي ان کي چئجان ته روز روز بيمار ٿئي. ٻڌ مان ان جي هڪڙو ڏينهن ته ڇا پر سڄو هفتو ان جي ڊيوٽي ڪندس، پر تون ايندينء نه روز ٻڌائڻ. مئا ڏسڻ ته نيت خراب ٿي پئي ٿي، مان تنهنجي دوست جي زال آهان، شرم ڪر. منهنجو دوست ته هو آ نه، تون ٿورئي آ. منهنجي ويجهو نه اچ. ڇو؟ اي الله، ڌاري ماڻهو کان مون کي ڀؤ ٿيندو آ. اڙي چري مان پنهنجو آهيان ۽ مون کان حجاب به نه ڪر. چري ٻڌ، اچ ته ڀلا ٿورو پيار ڪيون نه. اي الله مار پوي، ڪجهه ته حياء ڪر، ڪجهه ته شرم ڪر. ٻڌ ته سهي، تون منهنجي ويجهو ٿو اچين نه ته ڪجهه ڪجهه هوتا هي. ڀلا ٻڌ، توکي ڏڌ ولوڙڻ ايندو آ؟ جو جو ماٽي، لسي پنهنجي گهاٽي. هل مئا، مان ڪهڙي ٻهراڙي جي هان جو مان لسي ولوڙيندس، مان ته ڪراچي جي پڙهيل لکيل آهيان. اڙي پوء هن لامتي ڄٽ رٻڙ سان ڪيئن ڦاٿينء؟ هائي الله، منهنجو نڀاڳ. اهو موهه منهنجي نرڙ ۾ لڳو، مون کي ته وڻندو ئي ناهي. هي الله، جڏهن تون در تي آئينس نه. ها ها. ۽ مان ليئو پائي جڏهن تنهنجو ٻوٿ ڏٺو نه. الله! ٻڌ. مان چري ٿي پيس. تنهنجو نالو وٺي مان ٺلهن ۾ ڀاڪر پئي پائي ٿي وتان. سدورا! سدورا! جيئو جيئو جيئو. ۽ خبر اٿئي، مان لڪ ۾ تنهنجا موبائل تي ٽي چار فوٽو به ڪڍيا. اباڙي! ۽ اهي فوٽو صاف ڪرائي مان پنهنجي واش روم ۾ لڳائي ڇڏيا آهن. لک جي لعنت اٿئي. ۽ ها ها جاني، واش روم ته رڳو منهنجو بهانو هوندو آهي. اصل ۾ ته مان تنهنجو فوٽو ڏسڻ ويندي آهيان ته ڪاٿي ڌپ ته نه ڪري ها. ڀلا ٻڌ. چوندي به مون کي لڄ ٿي ٿئي پئي. اهو هاڻي هيئن ڪر، جيڪڏهن توکي صفا رٻڙ کان ڇڏڻو آهي نه ته ٻيو به بلو ٿي سگهي ٿو. هي الله، مڙس کي ڇڏي ڏيان؟ ڇا ٿو ٿي سگهي ٻڌاء ته سهي. نه بس هو هڪڙو مڙس آ، اسان باقي ڀاڙيا آهيون. نه پر تنهنجي چوڻ جو مطلب مان نه سمجهي سگهيس. مان ٿو چوانء زندگي ڏاڍي سٺي گذرندئي، ان کان طلاق وٺ نه. هي الله، منهنجي دل جي ڳالهه ڪئي ٿي. مون جڏهن گهر ۾ ايندو آهي ته منهنجو هيانء ئي سڙي ويندو آهي، ڏسندي آهيان ته روح ئي کڄي ويندو آهي. هي الله، جيڪڏهن مان ان کان طلاق وٺان ته ڇا تون مون سان شادي ڪندين؟ آئون باقي ڇا ڪيان، تو پڪڙ ڏيائين ويٺو. ته پوء بس ائين سمجهه تون اڄ کان وٺي منهنجو اڌ مڙس آهين. اڌ؟ هي هيڏي بلا اڌ مڙس؟ نه، رٻڙ کان طلاق وٺان پوء تون منهنجو سڄو مڙس. هاڻي جلدي ڪر، مون کي ڪجهه پئسا ڏي، توکان بنا منهنجي سرندي ئي ڪانه. مان ايزي لوڊ ڪرائي ۽ سڄي رات پنهنجي جانيء سان ڳالهائيندس. ۽ ها، هڪڙا مون کي 5000 به ڏي ته مان سهڻي ڊريس پائي ۽ تنهنجي سامهون اچان. ٻڌ ٻڌ، مون وٽ پئسا ٻئسا ڪونهن ڪي، ڇو ته منهنجي جيڪا پگهار هئي نه اها سڄي پوري ٿي وئي. هاڻي مان ائين ڪنگلو ڪنگلو. ڍٺينگ، ڍٺينگ سان عشق ڪبو آ ڇا؟ مون کي ته خبر پئي ته ٽيون ڏينهن توکي ۽ رٻڙ کي نئين نئين پگهار ملي آ. مون کي ڏي نه، منهنجي هاڻي توکان بنا سرندي نه. تون ايڏو سهڻو آ، تون ايڏو سهڻو آ جو تو جهڙو سهڻو مون کي لاڙڪاڻي ۾ نظر ئي نٿو اچي. الله! جيئن چنڊ سهڻو هوندو آ نه، پر ڪڏهن ڪڏهن ان جي آڏو جهڙو اچي ويندو آ ته اهو به ڪارو ٿي ويندو آ. بس تنهنجي منهن جي آڏو ڄڻ سمجهه جهڙو اچي ويو آ. اڙي ايڏي تعريف ٿي ڪري، مان ته پنهنجن کي ئي ڪونه وڻندو آهيان. جاني چوندا آهن نه ته گهر جو پير چلهي جو مارن. هاڻي جلدي ڪري ٽيم نه وڃاء. ٻڌ، منهنجو ته هن پگهار مان گذر سفر ئي ڪونه ٿو ٿئي پيو. مان تنهنجي ڪاڏانهن پوري ڪندس؟ ٻيو ڪو ڌنڌو سوچان ڀلا. ها جاني، مان رستي سان اچان پئي. هي اسان جي لاڙڪاڻي جو ناظم ناهي اسلم شيخ صاحب؟ ها. اهو شهر جا روڊ ٿو ٺهرائي. رولر خراب ٿي پيو هوس. مون کي چيائين انهي کي وٺي آ ته ٻه ٽي ليٿڙا ڏي ته روڊ ٺهي وڃي. پڪ؟ ٻه ٽي روپيا ته ڏيندو نه؟ اڙي ڇڏ ڳالهه کي، ٽيم نه ٽار. ڀلا. ٽي پئسا ته ايزي لوڊ به ڪرايان. ڀلا. پنهنجي لاء ڊريس وٺي تنهنجي سامهون سهڻي ٿي بيهان. ٻڌ، پوء ڀلا 100 کن ۾ ڪم هلندو؟ لک لعنت اٿئي. الله تي عشق ٿو ڪرين. الله ڇا چئي؟ 100 جو ته ايزي لوڊ ڪرائي ته هلو ڪرڻ ۾ کپي ويندو. مون کي 1000 ڏي ايزي لوڊ تي سڄي رات توسان ڳالهايان ۽ 5000 ٻيا به ڏي. ٻڌ، ايڏا پئسا؟ بس پوء ٺيڪ آ، منهنجي لاء رٻڙ ئي ڀلو آ. ان کان طلاق ڇو وٺان؟ نه نه نه، ٻڌ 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 ٻڌ، ايڏي تڪڙ ڪبي آ ڇا؟ اڃا نئين شروعات آ، ماڻهو آهستي آهستي ته هلي نه، آهستي آهستي. ها ها. پر هاڻي ٻڌ، 1000 ڏيانء ٿو هڪڙو. نه نه، 1000 ۾ ڇا ٿيندو؟ هڪڙو 1000. اي بي وفا، 1000 ۾ ڇا ٿيندو؟ باقي؟ مون کي رٻڙ ته 10,000 ڏيندو آ، ڪجهه ڪڍ نه ڳر. 10,000 ڏيندو اٿئي؟ 10,000 ڏيندو؟ ڪڍ ڪڍ. تڏهن ته سدائين بيمار آ. هاڻي ڳر به کڻي. هاڻي ٻه ٿئي، هاڻي راهه کي وڃ. بس هاڻي ان مان ڪم گهڻو ٿي ويندو. نه منهنجا سهڻا، اڃا ڪجهه ڪڍ ته ڪو دل تي ٿڌو، دل ٿڌي ٿي ٿي، ڪڍ ته صحيح جاني. چڱو هاڻي موڪلاڻي ڪانهي. ها ها، ٻڌ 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 ٻڌ، خالي پنو ڏئي وئي. ابو ماري ڇڏي، هن ته مان کي سڃو ڪري ڇڏيو صفا. هاڻي ڇا ڪيان؟ صدرا، او صدرا. جي بابا. ڪهڙي خفي ۾ آهين؟ بابا بس ائين بس ائين. هاڻ ڇڏ ائين کي، وڃ منهنجي لاء چانهه سٺي ٺاهي اچ. مٿي ۾ سور آ، هل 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 هل، جلدي ٺاهي اچ، جلدي ٺاهي اچ، وڃ وڃ وڃ. ها ها، حاضر حاضر، هل. حاضر حاضر. گهڻي چڪ نه هڻبي آ، هل. ڪونج، ڪونج تون؟ ڪونج هڪ ڳالهه چوانء؟ جي چئو. ڪونج ڪڏهن به تون منهنجي من کي ڦٽل منڇر سمجهي وساري نه ڇڏجانء ڪونج. منهنجي اندر جي ڍنڍ ۾، منهنجي اندر جي ڍنڍ ۾ توکي هميشه پيار جو پاڻي ملندو ڪونج، هميشه پيار جو پاڻي. ڇو ته منهنجو من اڄ جي سنڌ اٿئي ڪونج، اڄ جي سنڌ جنهن جي حالت روز بروز ابتڙ ٿيندي ٿي وڃي ڪونج، ابتڙ ٿيندي ٿي وڃي. ساحر، تون سنڌوء جيان مهان آهين، تون ديوتا آهين. تنهنجي پيار جي ڇٻي منهنجي من جي مندر ۾ پيهجي وئي آهي. تنهنجو ديدار عبادت آهي. ساحر، منهنجي نڪ جي ٻولي ڪنهن اوپري ڊوهي لاٿي هئي، پر منهنجي من جا زيور تون سانڍيا سميٽيا آهن. ڪونج، ڪونج منهنجي سامهون ٻيهر انهن لفظن جو ورجاء ڪڏهن به نه ڪجانء. مان توکي نفرت جي چکيا تي چڙهڻ ڪڏهن به ڪونه ڏيندس. ها ڪونج، مان توکي نفرت جي چکيا تي چڙهڻ ڪڏهن به ڪونه ڏيندس، ڇو ته مون توسان اڻ ميو پيار ڪيو آهي، اڻ ميو پيار ڪيو آهي، جنهن کي ڪڏهن به ڪو منهنجي دل مان ٻاهر ڪڍي ڪونه سگهندو. ڪونج، ڪونج تون منهنجي زندگي آهين ڪونج، يقين ڪر ڪونج، مان هاڻي توکان سواء ڪڏهن به اڪيلو رهي ڪونه سگهندس، ڪڏهن به اڪيلو رهي ڪونه سگهندس. ساحر، منهنجو من مهراڻ جيان سمنڊ ۾ سنڌوء جي ڇوڙ وانگي تنهنجي سيني ۾ ڇوڙڻ ٿو چاهي. ساحر، مان هر رات ڪنهن نئين گهوٽ جي لاء ونواهه ۾ ويهڻ کان بدران ڪنهن هڪ جي لاء سموري ڄمار عزت ۾ گذارڻ چاهيان ٿي. ساحر، منهنجي ماء بازار جي بند ماحول ۾ آزادي جي لاء سين هنئي، پر کين قبوليت جو دان نه مليو ۽ هن سرعام پاڻ تي گهاسليٽ هاري پاڻ جا پٻڙ بچي ڇڏيا. بس ڪونج، بس، بس، وڌيڪ هڪ لفظ به نه، وڌيڪ هڪ لفظ به نه ٻڌائجانء ڪونج. ڏس ڪونج، تون منهنجي زندگي آهين ڪونج، تون منهنجي زندگي آهين، تون ان کان علاوه ٻيو ڪجهه به نه سوچ ڪونج، ڪجهه به نه، ڪجهه به نه. ڪونج، تنهنجي سينڌ کي سنڌوء جي وير چوان، تنهنجي چپن کي گلاب جي مکڙي چوان.